بناه كني أتى يا والله غير بيتا كي وش رود رود بلا إيش بيعمل والله وش بان فشة مجرد وش تانجا مو دم جاي بهاك نأتى تلو ठीक है आयोग माँ योर आ सागो सागो पत्र पत्र चलो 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 ठीक पता था ये फोन चार्ट ये फोन चार्ट हाँ हेलो साकेरे में ठीक है पता था यार चोट में बयामियान का या आईफोन 14 प्रो मैक्स सिकल से बना अगला शीत सा कुत आख मिनटा यस ये गुजरे पोस आने अंदर यस वन आईफोन 14 प्रो السلام علیکم دوستو یتھ کنا اس پتمس ویڈیوس مز ونی تا اس سالس ایپلیکیشن ہندس بارس مز ات پڑی کو تو کانت کھن چنک چیز آرڈر کرت ات پڑی کو تو پیزا آرڈر کرت برگر آرڈر کرت یا کانت کھن چنک چیز آرڈر کرت کھن چن کے چیزو علاوہ تہ کو تو ات پڑ ویجیٹیبلز آرڈر کرت بیکری یا فنکشن چا اس تمک کیک ہے کو تو ات پڑ آرڈر کرت آج چھ سوپورس مز یم تہ لوکیٹڈ چھ تمن خاطر چھ آز فری ڈیلیوری چلان تو گژھو کرو سالس ایپلیکیشن ڈاؤن لوڈ شکریہ بھائی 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 یمس کر چل جلدی پیچھے یمس اتے دم پانچ کلو ٹماٹر پانچ کلو پانچ کلو پانچ پانچ آ پانچ السلام علیکم دوستو اکھ بڑ بڑ خبر آئی بتھ یہ کتھ پہ چھ ٹماٹر کتنے درگ سے آز ڈوڑ ہاتھ روپیے کلو اتھے کن ایک نفن پانچ کلو ایٹ اے ٹائم ٹماٹر بہت نفس کران ضرور تھی ہوں سر فوٹو سکرین پہ